قفقاسي هدوك سور جيستما وانا وارقحيسو هوان كلمة ده هوان يارقحيسو وحي إسلامان مجرى وها فري تشيب وين وها هلال معناها ميلا لي ميلو هستانو مقرر هذا باشو وها هوان قفقاسي وها دبا نلف وها فقش وها وين وها إن وارقحيسو قفل بارقحيسو الوشيكي رماح رماح نصاصو لها ضيبي ضيبي رماح وذا كيسي عبد الرساق أنا أقول هران شيء ساسو اللي ماركس نين مكان ماركو نكاسو تغي أيوه صوفة ريسان أميريا إنتو جوغي موالجل وبنتي ماركو اللي هاي نكاين بري هران شيء قوم سأولي بيبا مكرا سكال لبا نينكو ماركو تغيما حدو قد بعض ليسا رماحو قدد ننسا ماركو جوغي ودو بيبا برما كها بيبا تراهدي نينكا روان نوع عانو وال شباب نينكا روان نوع عاص عاوا يو تيفو يدي وحالو يدي مكرا سالنكن أنا قاعد بري فرش شيء غي ميانا سا أورن ولي دقيس وعي وحاسك شكره هذا ولي كم واحد منه نين تجي هرتم حاوك تبع هذا شان نين كمر كوتشو غي وده هرف ليه محاوك هذا لوي ده منك ميال يقول غي مرك ميال يقول غي محاوك هذا لوي مرك مرك نين كوتشو غي محاوك هذا لوي هذا كمان سكت بات صورة يه ملاقي قاي هذا الكلام أبي وصيل سكت بات صورة ما هم بحثي عن ما هذا كمان سكت بات صورة أرجع يحسوها توبوها خايبوها waxa waxa laga dhigaysan iyo cid ku dhigaysan sama jirto ninku marku joogo ka hada haduu tago kaams saas sharci du saas weey xaganimadu waa saas weey marka qodob ka dhaasa ku dhaafay een gudoomiyuhu marka een waxa kala oran u sheegaya een horta niyo afxumadu magaraas ay een de nabad oo ka kaaysa codad waxa kaaga tarmayso een afxumadan badan ee imka deenka laga sii daba tuurayay iyo sawirkiisa la sitay iyo meelahan korbeynta la istaba dhigo la leeyahay san buuha tuug buuha iyo caydan iyo aflagaadadan iyo waxaani wax ma garansahay wax uu ninkan ma ku soo noqday waxaas yaa cidoon way tagtay ilow soo heesmay heesbay hayd cidoon way tagtay ilow qofkan uu tagay reerkiisa buu tagay way ilowda caawa wadnaad sawirkiisa siisato inaad ka hadasho inaad kolba life soo furato tiraado waan ka doodayna si waxa arkay isaguna odaygii naacnaacmiyo Cabdirsaaq uu noo soo noqo wallahi billahi dadka Soomaaliya jooga wad la yaab aniga lafteeda la yaab moogto ay get confused wad la yaab anaa waxa u dhaqmaysa sida ciyaalka anaa markaa la soo xalade ayay yeyaal dulbahanta ayay baan wahay ha soo noqdaan magaalada waa la duminayaa oo la dhisay dulbahanta waxa ay waysta wax bombal oo la soo celinayo yaani macnaha dadkaas looga hadli maayo si dad majuura oo aqli leh si dad diblomaasiyana si gudoomiye qof baarlamaa imika nacnac markuu hadli muxuu yiri Cabdirasaaq waan ku magaran saayay noo soo noqo magaran saa abti soo noqo waa magaran saayay nin loo baahan yahay baate hanaga tigi annada noo xaynaayd ayayoo waa dadka ay nima iyo xiridnima iyo talbaynahay iyo waxaasi rabaan inay reer dhanka soo celiyaan hataa dadkani aan waxaan maleeyaa dadkan bari hore miska aqaligooda bari hore istaagay bari hore dadka aqaligooda istaagay ee qaabkay wuxuu soo celinayaa hataa qaab dadka loo soo celiyo ma sida ciyaalka la naanac lagu soo sabay moogta arurta marka magaraas ahay ee la soo celinayaa adeer kaali naanac ma ku siinaya salaq waa la qabtaa moogta intan la naanac wal ku siinayaa boo dadka qaar hooyooyinka qaar ba beenta ku qabta arurta hooyo kaali naanac ma ku siinayaa qabanaysa ama way siixinaysa ama magaraas meel beegaynaysa waxaad arkaysaa dad waaweyn oo lala siyaasiyiin baan nahay oo dulbahanta sida ciyaalka waa dhaqmaya ayay baan idii ahay oo soo noqda guryihii waa hadii la iska dudumiyey waa la idin dhisayaa tolnimada ha la eego dhibaato ma jirto innagaa isku tola iyo sagaal qofka waa la xijinayaaba yaa qofku markaa wuxuu dareemayaa magaraas insecurity uu dareemayaa qofku waa lagu dhigdhigayaa halkaasaa loo fariisanayaa qofka tolbaynahay soo noqo ayibaan qofkii wuxuu soo noqday ilaahu meesha yaa war moorada ayaa ka saara mooradan moor qofku maruu ku jiraa moogta abtinima lagu soo meereysanaya ayinima lagu soo meereysanaya midda iskoornaya awoobaan waa inuu dulbaantaa awoob haa waxa midda maqliyay meel la hayeen lahaa ma jeerteen iyo dulbaantee dulbaanta inagay nala dhasheen buu saas tv kala loo sacbiyey warjis rag baa daawan lahaa warjis isniga warjis ah dulbaanta inagay nala dhasheen
معنى عقلية دادك مرك ساولا هذا شا قفكي وكواركو إنا دادك سور رينين إد مرخانسان تايود وحاق لوي هايبا قفكي سخيالي خيالي وعقل عقلي ياسكو قبصاني سوا قفكو وانيو حكاية حديان قفكو وانا دوو قراتاينو بالتشنكرو إباك عبد البهانتي موري قلينو وحيسي لأ ورحان يايد كفو تشيبي سنان وانا سيد دايا هالكن بالقود دقية دا هذا كاسا لقو سيد دقية دلو على هايستا وشوك هتاقين هتاقين نمانك هو يابين با ورماشن قرات هوردية هوردية قواردية با حتى قواردية با مقراسة سكوب عايزة سوي يا عيان تيدي أبنك هادي وحو كل لينك مواضعين لي هايستا ممالينيا وايو وعلى يسد بوردية كرار كالو كرار كمانك سكوب الشارك اللقود دقية معلوستة شاب كما قفك ابن آدم كيف الدرامية إن قفل لقبصنا يوكا أساس نغني لا قفك ما جرس ابن هذاك والحرية دي سيسا سو فكري ولا ودي سا ولا ترى واحد واحد دي وأضيع جوان كاس كله لو ما قال وحبل لي جوان كان ما قال إنك تبي جرت جمع ولا حلي ولا الكي ولا كيري وها ولا الكي ما كان لقوا بدري يا رجلي ولا الكي محان كان كلفتي سوى فيديو حا يقول إنه البانت وانن ربضاء وعلاج ما وصل وعلاج بالي وبنو وانا بقى كان لقوا بدري يا سماه أهلين بمل الجيني اللي هو المعصومي كرا تام علي بالو بدري مركا كاميا كاسا لو بدري او نرجيسو فنو فدي مركا غراد كيا ياسبي فرمان كاي سلطنها ايو غرادد يو حالما تاتات وحنا بدري كرا واسما عند اللي بدري كرتا غراد غرادد حتى نول بهتان بدري كري غراد كاس غودا 300 او مغران ساي عيد بدري كرتا ما شفت قف كيرا ولا بدري قف منتلا او والا وين اسغابا ورم اسا هانديكاب يور هاندي كابوي جراد بان بدلي ياو جراد هديسة شو جو مريكة كي يود دووي نص عدام بان كوب بدلي وحفلات بقى قوانين سنة معنا العقد والله سكدة دادني يا شراب كاسكعب ولا بدلي يا واعي كسوه قال دمشي سمال زمال نص عدام شرين بقى بركه وحن بالله رفض يا إما كان عندك لقوا عنه لقوا بعد وضد كا موسى العقد كور رصدو سمال لندي وهو يعترف كل شيء ترينا قد مذوب قد درب خدعة Yeah, why the Wales put in Somaliland recognition at 1 year and out of the other? Sweden and the car, but you know, so traffic in Somaliland, they can allow me to tell you, Sweden, that's who you be. But you have to be Greenland. Margaret, Marka Muse, we have a way to say, a color car, and I'm going to say, we have to say, we have to say, we have to say, we have to خير باسكري خير كسلطنات دا باسكري مقالة هرقيسة أنا هروان وشيغي محان لاي خير كتولكي وحان شيغي مقالة دي إنك عانتا كو قبطة محاول حشوان إيسا والمقالة دي إذا كاسكري مقالة دي نيباد دا إذا كدو شيغاني ماشان نوا صوفر دي دا مقالة دي نيباد إذا كدو شيغاني أصادت لغو حرحر إياه وحاول بلغة سميني Go back to your home قف والبوائل وقرقيس كو نقطة ماشان أنا كاسكري هرجيسة أنا قاعد سكالة لن نقبل منها عقل وشرع ما تشوف إنسان نوبري ما يشاف تشوفه ما يشوف أفضل بكل شيء يرجع لأسلي ماشان ما فر إيه ما فر إنسان لك وحتى لو كانوا شيء جيّا جامد برا وين فوق بطل مجانا واحد دوله ماشي سمال لا ليه رأي واحد نداء ما ماشي كشقيه ما يشوف نور بق تولدي هلا هقبته وايو سمال لا هو إيه أقول شيء جدي إيو إيه حصوق يكون عايو وحيو دول بابي وحول بول البابية وحول بوك حتى هاي دي دولي مشرة والمغرية سمعتين حسبين معارض قالوا يقول لي مرك تجين مدرسة الحين عطاك شون سو ما أنت ما يدري سنين حي ما حيدوا مكيسة في كتير العاية حسب قوطري ما واحد تبي حافظة الحين عطاك شون ما قال لك جيسة هذا تذكر أنا جالس أود تجينا جيسة تذكر إني ما مرتين أدريين حسب يا معارض كوا يا حسوري مدرسة سكر ميربل سيد دور شلون صعطيك على قبيل هل يقول ما تغنى ماشي وحيد ما يهلان وداني نضافة ياهو دمر بابا عايب دمر كيستفق كتري بابا عايب وحيد ما يهلان معناها عقلية دمر كاسيكوها اللي يهلان ماها عقل يقول ما وعقل اللو سود يقول اللي يدي لقشقي هي حالة تقول اللي يدي مركا اللي ماشي عين ما كاسي ما دان ساقونها ولا شي دي قريبا ديك ديك بيقو بحي سيبه الدين ما كبرد الله قدو ما فهد مركا وحن ليه واحد ورشاي واحد نظام ماشي كتري أنا نقوله ده مقرن سحب بوتوح عليه ونحس بيجاك مش هذا اللطق حافظ هذا اللطق حافظ هذا اللطق وحوي مش ولا وكر بحي أنا هرجيسان على كتير يعني يا قفل برمك صاريه
والله بالله طلع هنا يفرديهم والله باي فوس ما تكسره قف والباب ماشي ساقط وايو نلام كده ولده وحيله وضل استي وحيله وضلها 1991 وحيل وشي ولا قبح بره ولا قبح نو البرام ماشي وكيف بدو خنقني شو ما قدر نو البرام ماشي ولا هبو خري مثلا علو مرتوق نقرأ يا مرحتوية يو وحاس مشري مرحتوية الحردي قيلة يا هاي الحردي قيلة يا لو حريني قيل بانو وحري سلان تري مرحتوية لا مركز دمارة ده سلام بورك ما بعد السي إما كان أحد الجيل بارو خدين نبغى هلا قبح مش نو البد ديجان كيسة قطوي قرناء هرجيسة كود ديجان كون قد ميسد إن ما لا كذا القيسة ترى ديجان هرجيسة هاي يجري عند استو مع جوري كون قد ميسد ديجان لكم تورت تكسيت مهوي ده ولو كسكال أصلا كمية لان لورد بيعطي لان لورد بيعطي هذا كل كمية سكال هذه فوق ما كان يستك فوق هذا قصا فوق هذا قصا وحاجة وحاجة يبسوا كله يبسوا عند كيف يبسوا يسارون مكرني لمن كأيوه يسيبر كبر راضي دوت ماشي لما تشوفه يوم كسر عليه ما قدر بيس